بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اور اڄ ساݙی بیٹھک دے جناب سرائیکی وسیب دا بہت خوبصورت نام، خوبصورت مہاندرا، خوبصورت شخصیت۔ ناظرین، یقیناً کہ جس ٹائم تساں انہاں نال ڳالھ مہاڑ کریسو، جیں ٹائم تساں اوندے نال گفتگو کریسو، جیں ٹائم تساں اوندی آواز سݨسو، اور تساں وی ایویں دیوانے تھی ویسو جیویں اساں دیوانے تھئے ٻیٹھے سے۔ ناظرین، وݙی عمر دے وچ وݙے وݙے بڑے سارے لوگ ایسے ہن جیڑھے وݙے کم کریندے ہن۔ چھوٹی عمر دے وچ وݙا کم کرنا یقیناً اے بہت گھٹ لوگاں کوں گاڈ گفٹ ملدا ہے۔ اور ناظرین، تساں پاکستان سرائیکی وسیب دے وݙے وݙے گلوکاراں کوں سݨا، وݙے وݙے فنکاراں کوں سݨا، اور سرائیکی وسیب نے ہمیشہ بہت خوبصورت آرٹسٹ، خوبصورت فنکار پیدا کیتے۔ اور اڄ ساݙے نال موجود ہیں جناب ممتاز ملتانی صاحب، ہک چھوٹا جیہا، چھوٹا نوجوان، چھوٹا سنگر، اور ماشاءاللہ اوندی کوشش، اوندی کاوش یقیناً بڑی اچھی ہے۔ اور انہاں کولوں گانے وی سݨسوں اور ایندے کول پچھسوں کہ تیکوں کیویں شوق لڳا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ممتاز میاں، اے ݙس کہ ساݙے ناظرین کوں ݙس کہ تیکوں شوق موسیقی دا چھوٹی جی عمر اچ کیویں لڳ ڳئی ہے؟ صاحب جی، او بڑی سنگت وی دادے ہوراں دی، ابو ہوراں دی ایویں آندی پئی، ساݙی وی اوویں آ ڳئی پھر بچپن دے لا دے وچ۔ اچھا جی، ناظرین، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ ساݙا خاندانی پیشہ ہے۔ اور ناظرین، جیڑھا ایں ٹائم فنکار ساݙے نال موجود ہے، انہاں دا خاندانی ورثہ ہے اور سرائیکی وسیب دے بڑے خوبصورت نام ہن۔ سرائیکی وسیب دے بڑے خوبصورت فنکار جیڑھے ہن، او انہاں دے خاندان دے وچوں آئے۔ اور اے چھوٹا جیہا بچہ، اچھا ممتاز، اے ݙس کہ ایں عمر دے وچ لوگاں کوں شوق ہوندا ہے پڑھݨ دا، لکھݨ دا، تیکوں موسیقی دا شوق لڳ ڳئے؟ بس سر، جیویں دل آہدے اوویں کرݨا چاہیدا۔ اچھا، ایویں دل آہدے اوویں کرݨا چاہیدا ہے۔ اچھا، ہݨ اے ہے کہ ساݙے ناظرین کوں سب توں پہلے کیا سݨویندا پئیں؟ سر جی، گانا ہک نکلا، لمیاں راہواں سمیاں والی جاوݨے۔ میں تے آکھساں کہ ساݙے ناظرین کوں سب توں پہلے قصیدہ سݨوا، چنڳا لڳدا ہے علی والا۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں۔ ہاں۔ او جیڑھے علی علی بھائی نہیں کریندے۔ واہ واہ۔ تے ہر مذہب وچ آکھن علی علی۔ علی پیر پنجاں 12 دا۔ ہو چھوٹے ٻال کھڑن آکھن علی علی۔ سوہݨا لڳدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا۔ سوہݨا لڳدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا۔ کسے وی میدان وچوں جا سݨ لے، سݨ لے، سݨ لے، نہیں او بھڄدا علی والا، سوہݨا لڳدا اے علی والا۔ مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا ہے۔ مار کے بودلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا، تے وری بدلے لال سائیں دے جوش شہباز نوں آیا۔ بودلا کتھے ہیں توں، کتھے، کتھے ہݨ آ جا، تینوں سݙدا اے علی والا، سوہݨا لڳدا اے علی والا۔ علی مولا مولا علی مولا، علی مولا مولا علی مولا۔ میں ہاں لال علی دا پیارا، میرا نانا کملی والا۔ میں ہاں لال علی پیارا میرا نانا کملی والا۔ حسن عباس ویر نے میرے، مایا کریماں والا۔ چڑھ کے مونڈھیاں تے حسین ٻولے نانا، انج سجدے علی والا، سوہݨا لڳدے علی والا۔ ہاں جی ناظرین، ممتاز ملتانی، ایک چھوٹا جیہا فنکار، چھوٹا جیہا سنگر، ساکوں سݨویندا پیا ہے، چنڳا لڳدا ہے علی والا۔ ناظرین، جتنے وی دوست ایں ٹائم ساݙے پروگرام کوں جھوک ٹی وی دے اتے ݙیہدے پئن، ساݙا پروگرام بیٹھک، میں انہاں تمام دوستاں کوں گزارش کریساں کہ ایں فنکار کوں، ایں آرٹسٹ کوں پروموٹ کرݨا ساݙا فرض ہے۔ اور یقیناً اگر ایں عمر دے وچ اساں ایں فنکار دا حوصلہ بلند کریسوں تے یقیناً ایندے اندر ٹیلنٹ جیڑھا ہے، او ڈھیر سارا ٹیلنٹ ہے۔ اور اگر اینکوں پروموشن ملسی، ایندا حوصلہ بلند ہوسی، تے یقیناً آوݨ والے دور دا اے بہت اچھا ایک آرٹسٹ۔ ناظرین، ݙیکھو نا، سرائیکی وسیب ایک ایسا وسیب ہے جتھاں عطاء اللہ عیسیٰ خیلوی، منصور علی ملنگی، اللہ دتہ لونے والا، بڑے بڑے نام ساݙے خطے نے ملک پاکستان کوں ݙتن، بلکہ ملک پاکستان دا نام روشن کیتا ہے۔ اور ایویں ہی اگر اے چھوٹا جیہا بچہ، ایندا شوق، ایندا ذوق اگر اے ہے، تے ساکوں چاہیدا ہے کہ جتنے وی ایں ٹائم ناظرین ساݙا پروگرام لائیو ݙیہدے ٻیٹھن جھوک ٹی وی دے اتے پروگرام بیٹھک، میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، ایں ٻال کوں، ایں چھوٹے فنکار کوں، ممتاز ملتانی کوں پروموٹ کریسو، تاکہ تہاݙا ہک بٹن دباوݨا یا اینکوں، ایندا پروگرام شیئر کرݨا کوئی پیسے نہیں لڳدے، لیکن یقیناً ایں بچے دا حوصلہ بلند ہوسی۔ اور آؤ ایندے کول کوئی نواں گیت وی سݨدے ہیں۔ اچھا ممتاز، اے ݙس کہ توں بڑا پکا ڳاوݨ والا ہے، حالانکہ تیری اتنی عمر کائنی، ایندا راز کیا ہے، ایندی وجہ کیا ہے؟ کیا ریہرسل کریندا رہنا توں؟ جی ہاں سر جی، میں ریہرسل کریندا رہنا۔ واہ واہ، ویری گڈ، ویری گڈ۔ ممتاز، سب توں پہلے تے میری یہ دعا ہے کہ اللہ رب العزت مولا پنجتن پاک دے صدقے تیکوں ساݙے سرائیکی وسیب دا بڑا وݙا گلوکار بݨاوے، لیکن ہک وعدہ کریں، جݙاں وݙا گلوکار بݨ ونڄیں، جھوک ٹی وی تے پروگرام ضرور کریں۔ اوکے ہو گیا سر جی۔ اچھا، ہݨ ممتاز ساݙے ناظرین کوں کیا سݨویسیں؟ سر جی، او گانا اچی پہاڑی۔ بسم اللہ۔ ہاں، او چنڳے سڄݨ ہوون تاں ٻیلی مکدا ای کجھ نہیں۔ جے کول ایمان تے ہووے، کم کوئی نہیں سنگت دی وہیں ورگا۔ او مشتاق دیاں نچ ہووے۔ بھاویں راج بھنبھور دا رہے نہ رہے، توڑے تک مکران تے ہووے، مر ڳیا وی قبر تے رش رہندے، او بندہ کجھ انسان تے ہووے۔ کوئی جگتاں ماریندا ہووے نا۔ کوئی جگتاں ماریندا تے وک کے لے لیندے، جے کوئی تیرے جیہا ہو روندا، باغاں دی سیر ہووے، باغاں دی سیر ہووے۔ سلیمان دعا منگدے، عثمان دی خیر ہووے۔ اچی پہاڑی تھلے مرغابی آلی بازی، وطن چھڑائے اڄ دکھیاں تے نہیں راضی۔ وطن چھڑائے، اڄ دکھیاں تے نہیں راضی۔ بازار وکاندے چلی وے، کدی دکھیاں نوں آ ملی وے۔ بازار وکاندے چلی وے، کدی دکھیاں نوں آ ملی وے، کدی دکھیاں نوں آ ملی وے۔ اچی پہاڑی تھلے مرغا پیا لئی بازی، وطن چھڑائے، اڄ دکھیاں تے نہیں راضی۔ وطن چھڑائے، اڄ دکھیاں تے نہیں راضی۔ بازار وکاندیاں رسیاں، نہ توں پچھیاں تے نہ میں دسیاں۔ بازار وکاندیاں رسیاں، نہ توں پچھیاں تے نہ میں دسیاں، نہ توں پچھیاں تے نہ میں دسیاں۔ اچی پہاڑی تھلے مرغا پیا لئی بازی، وطن چھڑائے، اڄ دکھیاں تے نہیں راضی۔ وطن چھڑائے، اڄ دکھیاں تے نہیں راضی۔ جی ناظرین، ممتاز ملتانی صاحب ساکوں سݨویندے پئے ہن، اچی پہاڑی تلے مرغا پیا لئی بازی۔ اور ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور پروگرام بیٹھک۔ اور یقیناً ایݙا وݙا فنکار، ایݙی چھوٹی عمر دا فنکار، اینکوں پروموٹ کرݨا ساݙا فرض بݨدا ہے۔ اور میں ایں واسطے تمام دوستاں کوں گزارش کریندا پیاں، ریکویسٹ کریندا پیاں کہ اینکوں زیادہ توں زیادہ ایں ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اور یقیناً اے چھوٹا جیہا بچہ ہے، ایندا حوصلہ بلند تھیسی۔ اور ناظرین، اے وی میں ݙسیندا ونڄاں کہ ماشاءاللہ بڑا اچھا ڳاوݨ والا ٻال ہے، بڑا سریلا ٻال ہے، لیکن سرمایہ نہ ہووݨ دی وجہ کر کے اے اپݨا کوئی گانا ریکارڈ نہیں کروا سڳدا پیا۔ اور یقیناً میری کوشش ہوسی کہ میں جتنا ایک ہو سڳسی میں ایں ٻال کوں پروموٹ کریساں، اور جتنا ایک ہو سڳسی انشاءاللہ تعالیٰ میں ایندے نال ساتھ ݙیساں۔ اچھا ممتاز، اے ݙس، تیری پسندیدہ گلوکار کیڑھا ہے؟ میری پسندیدہ گلوکار اکرم فریدی۔ اکرم فریدی۔ جی ناظرین، بہت سریلے شخص دا ناں انہاں نے گھدا ہے، ساہیوال توں اکرم فریدی میرے بڑے اچھے دوست ہن، اور یقیناً اگر ساݙا پروگرام سݨدے ٻیٹھن تے اکرم بھائی ݙیکھ گھنو، ہر جگہ تے تہاݙے پرستار ملدے۔ اور اچھا، ہݨ سارے ناظرین کوں کیا سݨویسو؟ لمیاں راہواں سمیاں والی جاوݨے۔ واہ، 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 واہ۔ لمیاں راہواں اسامیاں والی جاوݨا اے، ہو لمیاں راہواں اسامیاں والی جاوݨا اے۔ رسا ودا ڈھولا، رسا ودا ڈھولا، منتاں نال مناوݨا اے۔ لمیاں راہواں اسامیاں والی جاوݨا اے، ہو لمیاں راہواں اسامیاں والی جاوݨا۔ پیار نہ میݙا پایا۔ میں ماہی نوں سمجھایا، اس قدر نہ میݙا پایا۔ آئی لاری، انج لاری دیاں دو بتیاں، ڈھول پٹھاݨا تیݙے ناں تے موئی ودیاں، ہو ڈھول پٹھاݨا تیݙے ناں تے موئی ودیاں۔ کوئی رنگ کواں دا لالے، کرے ساݙا سڄݨ خیالے۔ کوئی رنگ کواں دا لالے، کرے ساݙا سڄݨ خیالے۔ چلھے وچ بھا نہیں، چلھے وچ بھا نہیں، دودھ کوں کاڑھاں میں کیویں؟ ڈھول پٹھاݨا جڳ تے جیراں تائیں توں جیویں، ہو ڈھول پٹھاݨا جڳ تے جیراں تائیں توں جیویں۔ جی ناظرین، سرائیکی وسیب دا بہت خوبصورت گیت سݨویندے پئے ہن ساکوں ممتاز ملتانی صاحب۔ اور میکوں انہاں دا گیت سݨدے سݨدے ہک ݙوہڑے دی بڑی ایویں آمد آ ڳئی ہے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے مٹھا چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ اچھا ممتاز میاں، اے ساکوں ݙسیسیں کہ تیرے پسندیدہ گاݨا کیڑھا ہے جیڑھا توں اکثر تنہائی چ وی گنگناندا ہوویں؟ سر جی، ہک نواں قصیدہ یاد کیتا ہے، او پیش کر ݙینے آں۔ نہیں، گاݨا جیڑھا تیرے پسندیدہ گاݨا یا قصیدہ تے چلو سݨدے ہیں تیرے کول، کوئی ایسا گاݨا ہے جیڑھا تینوں بہت زیادہ پسند ہووے؟ مینوں گاݨا سر جی، مینوں پیارا لڳدا۔ ہݨ تیکوں میں پیارا لڳدا ہاں یا میرے ناظرین پیارا لڳدے؟ سر جی، سانوں تے سارے ہی پیارے لڳدے۔ واہ واہ، ویری گڈ۔ اچھا، اے ݙس بھئی، اس ٹائم توں جھوک ٹی وی دے پروگرام بیٹھک دے وچ ٻیٹھے ہیں، جیڑھے سارے ناظرین ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے ہن، انہاں کوں کیا پیغام ݙیسیں؟ کوئی اپݨے طرفوں کوئی پیغام، کیا تیری ویڈیو کوں پروموٹ کرن، تیرے پروگرام کوں پروموٹ کرن، زیادہ توں زیادہ شیئر کرن یا نہ کرن؟ السلام علیکم سر جی، میں گاݨے وی قصیدے وی کیتن، اگر صاحب ہوراں نوں اچھے لڳن تے سانوں پروموٹ کرو۔ ہاں جی ناظرین، ݙیکھو ہک چھوٹا جیہا ٻال جیکوں کہ صحیح طریقے الواوݨ دا وی ول نہیں آندا، لیکن او سارے ناظرین کوں، جھوک ٹی وی ݙیکھݨ آلیاں کوں گزارش کریندا پئے، او اے اوندی مطلب منت لیندا پئے کہ جتنا تھی سڳدا ہے میکوں پروموٹ کرو، اور یقیناً اے ساݙے آوݨ والے وقت دا ساݙا سرمایہ ہے، ساݙا اثاثہ ہے، کیونکہ آرٹسٹ، فنکار جیڑھا ہوندا ہے، او عوام دی، پبلک دی پراپرٹی ہوندا ہے۔ اور یقیناً اڄ دا اے فنکار آوݨ والے دور دا بہت اچھا آرٹسٹ، بہت اچھا فنکار بݨسی۔ ہݨ سارے ناظرین کوں کیا سݨویندا پیاں؟ مینوں پیارا لڳنا ہے، ڈھیر سارا لڳنا ہے گاݨا۔ کیا بات ہے۔ ہݨ میں تیکوں پیارا لڳدا یا کائنا؟ سر جی، تساں وی پیارے لڳدے وے کہ بھائی سارے وی پیارے لڳدے نے۔ ویری گڈ جی، بسم اللہ۔ او جݙاں دل وچ میݙی یاد آوی، تے میݙے گھر دا سوکھا راہیں۔ ہاں واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا۔ 3 میل فراق واہ واہ۔ تے ہک ہنجواں دا دریا ہے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، او اڳوں سامݨے میݙی جا ہے۔ واہ واہ، واہ۔ مینوں پیارا لڳنے، او ڈھیر سارا لڳنے، مینوں پیارا لڳنے، او ڈھیر سارا لڳنے۔ مینوں اپݨی اکھیاں دا چن تارا لڳنے، او مینوں پیارا لڳنے، او ڈھیر سارا لڳنے۔ اساں من ٹھاریاں نوں تیتھے بھلیاسے، جیویں شالا چن ماہی کری احساسے۔ اساں من ٹھاریاں نوں تیتھے بھلیاسے، جیویں شالا چن ماہی کری احساسے۔ مینوں ڈُبی ہوئی کشتی دا توں ای او کنارا لڳنے، او مینوں پیارا لڳنے، او ڈھیر سارا لڳنے۔ اساں من ٹھاریاں نوں تیتھے بھلیاسے، جیویں شالا چن ماہی کری احساسے۔ اساں من ٹھاریاں نوں تیتھے بھلیاسے، جیویں شالا چن ماہی کری احساسے۔ مینوں ڈُبی ہوئی کشتی دا توں ای او کنارا لڳنے، او مینوں پیارا لڳنے، او ڈھیر سارا لڳنے۔ جی ناظرین، بڑا خوبصورت سانگ، بڑا خوبصورت گانا ساکوں سݨویندے پئے ہن ممتاز ملتانی صاحب، اور یقیناً تہاکوں بڑا پسند آیا ہوسی۔ اور میں ایہا گزارش کریساں تمام جھوک ٹی وی ݙیکھݨ والیاں کوں کہ اپݨی کمنٹس وچ ضرور لکھسو، اڄ دا فنکار، اڄ دا مہمان تہاکوں کیسا لڳا ہے۔ ناظرین، ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں سرائیکی وسیب دے گلوکار، شاعر، ادیب، ڈاکٹر، مختلف لوگاں دے پروگرام ݙکھینے، لیکن اڄ اساں ہک ایسے فنکار کوں گھن کے آئے ہیں، یقیناً ایکوں اساں لبھا ہے اور بڑی مشکل دے نال ساکوں اے فنکار ملا ہے اور ساݙے سرائیکی وسیب دا سرمایہ ہے، ساݙے سرائیکی وسیب دا اثاثہ ہے۔ میں تمام جتنے وی دوست ایں ٹائم ساݙے چینل کوں ݙیہدے ٻیٹھن، ساݙے پروگرام کوں لائیو ݙیہدے ٻیٹھن، میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ فنکار کوں زیادہ توں زیادہ پروموٹ کرو۔ آخری کلام، آخری سانگ، آخری کلام انہاں کول سݨدے ہیں کہ کیا سݨویندن۔ جی ممتاز، پروگرام دا ویلا ختم تھیندا پئے، ساݙے ناظرین کوں آخری آئٹم کیا سݨویسیں؟ سر جی، قصیدہ ہے پیا ہے۔ جی، بسم اللہ۔ چار ݙینہاں دا میلہ اے، تے پچھے ساریاں کھیݙاں مک ویسن۔ واہ واہ۔ ودا سکسیں توں انہاں چہریاں نوں، اے سوہݨے چہرے لک ویسن۔ او جݙاں سفر پورا تھی ویسی، تے ول چلدیاں نبضاں رک ویسن۔ لنگھ اوہے منیر پار ویسن، لڄپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے، بڑا لڄپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے۔ جیندے کولوں توں سڑینیں، جیندے کولوں توں سڑینیں، او عرشاں دی راہ ڄاݨدے، بڑا لڄپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے، بڑا لڄپال علی۔ سوہݨا میرا پیر غازی ہے، جیندے تے بی بی زہرا راضی ہے۔ سوہݨا میرا پیر غازی ہے۔ واہ واہ۔ او سوہݨا میرا پیر غازی ہے، جیندے تے بی بی زہرا راضی ہے۔ اوکھے ویلے سیداں نال، اوکھے ویلے سیداں نال کرݨ وفا ڄاݨدے، بڑا لڄپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے، بڑا لڄپال علی۔ او سوہݨا میرا مولا علی، نواباں دا نواب علی۔ واہ۔ سوہݨا میرا مولا علی۔ سوہݨا میرا مولا علی، نواباں دا نواب علی، جو کیڑیاں توں لے انساناں تائیں، جو کیڑیاں توں لے انساناں تائیں، اے رزق ونڈا ڄاݨدے، بڑا لڄپال علی، جو لڳیاں نبھا ڄاݨدے، بڑا لڄپال علی۔ جی ناظرین، ساکوں ممتاز ملتانی صاحب سݨویندے پئن، بڑا لڄپال اے علی، جو لڳیاں نبھا ڄاݨدا ہے۔ تے میکوں ایک خوبصورت رباعی یاد آ ڳئی کہ کون کہتا ہے کہ دنیا میں وفا نہیں ملتی، کون کہتا ہے کہ دنیا میں وفا نہیں ملتی، ہم غازی کے ماننے والے ہیں، ہم سے پوچھ وفا کیا ہے۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور اڄ ساݙی بیٹھک دے وچ ساݙے نال موجود ہن جناب سرائیکی وسیب دا بڑا خوبصورت نام، خوبصورت سنگر ممتاز ملتانی صاحب۔ انہاں نے ساکوں خوبصورت گانے سݨوائے، انہاں نال ڳالھ مہاڑ وی تھئی۔ اچھا ممتاز، اے ݙس، امی اور ابو حیات ہن، جیندے ہن؟ جی سر جی، امی وی حیات ہے، ابو وی حیات۔ امی اور ابو دی خدمت کیتی کر، انشاءاللہ تعالیٰ آوݨ والے دور دا توں بڑا خوبصورت گلوکار ہوسیں، اور انشاءاللہ تعالیٰ ساݙیاں دعاواں تیرے نال ہن، اور انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی جتنا ایک ہوسی تیکوں پروموٹ کریسی۔ ساݙے اکثر پروگراماں دے وچ اساں کوشش کریسوں کہ اساں تیکوں سݙیندے رہسوں، اور ساݙے کول جتنا کجھ تھیسی اساں انشاءاللہ تعالیٰ تیکوں پروموشن ݙیسوں۔ اور باقی جتنے ناظرین ایں ٹائم میرا پروگرام ݙیہدے ٻیٹھن، میری تمام دوستاں کوں ویندے ویندے ہک دفعہ ولا گزارش ہے، ریکویسٹ ہے کہ برائے مہربانی ایں شہزادے گلوکار دا، ایں پیارے گلوکار دا، ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اور اپݨے کمنٹس اچ ضرور ݙسیسو اڄ دا مہمان، اے خوبصورت مہمان، اے چھوٹا جیہا مہمان، اور چھوٹا جیہا مہمان، چھوٹا جیہا فنکار تے کم وݙے وݙے۔ اے جیڑھا ساݙے نال موجود ہے جناب ممتاز ملتانی صاحب، تہاکوں کیسا لڳا ہے؟ ول ملسوں ہک نویں مہمان دے نال، اور تہاݙا اپݨا میزبان رضوان حسین، ہمیشہ تہاکوں نویں توں نویں لوگاں نال ملوینا۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔